अंतर में ध्यान इहो धर सफा मैदान दिल जो कर रोचण बाझूं नथी दे सर रोचण बाझूं नथी दे सर हुजत छद हो तो साहाणे मिलण महबूब जो खुश दिल निज सिर इश्क में आणे मिलण महबूब जो खुश दिल निज सिर इश्क में आणे। गंदा खा के करीब मशहूर सूफी दरगाह दरगाह फैजल फकीर में हजरत सूफी फैज मामन अलमारू फैजल फकीर साईं की 64वीं सालाना बरसी दरगाह के सज्जादा नशीन सूफी लुत्फुल्ला फकीर और उनके फर्जंद सूफी मामन यूसुफ फकीर की निगरानी में अकीदत व एहतराम से मनाई गई। बरसी के मौके पर मेहमान खास दरगाह फतेहपुर शरीफ के सज्जादा नशीन सैयद सरफराज अली शाह थे। ओ शान मुर्शिद तुझो आलम के नवंबर 1957 में सूफी परदादास हजरत फैज मोहम्मद फकीर साईं का विसाल था। तो ये जो है ना आज 64वीं बरसी मना रही जा रही है, उसमें अकीदतमंद चारों सूबों से आल पाकिस्तान से और दूर दूर इलाकों से जो है ना पहुंच गए हैं और तकरीबन पहुंच रहे हैं। सूफी हजरत सरफराज अली शाह सज्जादा नशीन मेहमान खास दरगाह फतेहपुर शरीफ। सूफी अदम का पैगाम जो है ना खैर अमन और भाईचारा दीन, यही पैगाम किदतमंद आल पाकिस्तान से जो है ना आ रहे हैं और जो है ना दिल की मुरादें लाकर वो पाकर जाते हैं। सखी का दरबार है और जो है ना हर हमेशा जो है तो यहाँ रच रहता है, लेकिन ये जो है ना खास साईं का जो है ना अभी मैंने जिक्र किया है कि 64वीं बरसी है, उसके लिहाज से जो है ना आल पाकिस्तान से आ रहे हैं। सही रखल शाह से और जो है ना भी बिल्कुल हैं। पहला खलीफा जो है ना परदादा सूफी फैज मोहम्मद फकीर साईं है, जिसके 7 जबानों में शायरी है। जो है ना बैत है साईं का, मुर्शिद मेरा शाह रखेल है जिसका जग सलाम, जिन मलायक हूरा परियाँ हर्द जिहान गुलामी, सूरत साफ सनम देखा था नाम जिसी का नामी, मैं मुर्शिद नू समझ सुनाता क्या जाने खलकता में, मुख मुर्शिदा वेक फैजल हो गया मस्त मदाम। इस मौके पर बड़ी तादाद में दरगाह के मुरीदेन और अकीदतमंदों ने शिरकत की, जबकि सिंध बलोचिस्तान के मारूफ सूफी फनकारों ने सूफियाना कलाम पेश करते हुए मौजूद हाजरीन से खूब दाद वसूल की। फकर जो मारो कढ़ी न उसरे कोरी करे सब सबाब, जिस जबान दरवेशन जी उही जिस ना है सवाल जवाब, आशकन या है ये दरार दिखिए जो ताब, शाहर चलनी जनी जो नबाब से वासुल विलायत खेतिया, अलाय अलाय अली कलंदर आज बीमारी वही छड़े आज बीमारी वही छड़े महबूब चे दीदार में यार सालाना बरसी के मौके पर दरगाह पर लंगर फी सबीलिल्लाह का वसी एहतमाम किया गया था, जिसकी तैयारी दरगाह के खास खिदमतगार फकीर अब्दुल गनी ने की। खासियत सिख खाक जी करे तर्क तमाम, लतड़ सजे लोक जी सहज महट मुदाम,
موتو قبل انت موتو پرون جو پیغام خوشی تھی قتلام تو فیضل پسیں پری کے پر فیضل پسیں پری کے تو سکھ چورن سندھی چال پیر چھپائے پند میں مخفی میڑ جو مال اندر کھلے آم سان ہڈوں باپ نہال محبت میدان میں اتھی بکوا این وبال جے سولی چاڑھنی سیال تبھی سچ نسل کڈہیں ماں درگاہ جو خدمتگار فقیر عبدالغنی درگاہ فیضل فقیر ہی جے کو ڈوٹی مکھے سائیں صوفی محمد مرم فقیر جن مہربانی کرے ڈنو ہے انہی کو بعد جو وی سائیں لطف اللہ بھی چھو تین ڈوٹی کے سنبھاری ڈوٹی ہلدو ہے 51 سال مکھے ان ڈوٹی میں تھیا الحمد للہ کوئی ڈوٹی کروں تھا ہے جو کو چوٹھو ورسی سائیں جو انہی کو علاوہ سائیں جن جے آیا تو کاجمال گنداواز علاقے کو جدید دس بھئی تھے آپ مالکن فرمایا سائیں رکھل شاہ بادشاہ روزے دھنی فرمایا ادا اساں جے وسال کو 2 سال بعد وہ تہاں بھی سندھ ون جاؤں یہ علاقہ بھی سندھ جو کئی زمانے میں ڈویژن خیرپور ضلع اساں جو جیک آباد ہو ون یونٹ ٹروڑ ہو قطر میں پو جے کو آتا وری اساں بلوچستان میں اچھی ویا سے یہ ننگر جو سلسلہ سائیں جو 7 نومبر 1957 میں وسال تھیا سائیں پکی سائیں صوفی فیضمو سائیں جو یہ 58 کھو جو آتی سلسلو نے میلا بھی اچن تھا خدمت بھی اچن تھا بٹائی سر چھ اٹھ تو گنگا اتھی ویا بھی واہ ہی نہ کن وات یار ہے صوفی جو سلسلو یہ انسانی خدمت آ صوفی جو کم آ انسانی خدمت کیر بھی آئے خدمت کر مانو تقریباً سائیں چین صبح کو ٹری ڈیوں کے وٹی ادا سلیم صاحب مانو اچن تھا کراچی ہب چونکی کوئٹہ وارا پنجاب کو بھی کچھ آئل ہیں سندھ جو اندرون سندھ تقریباً دادو کو وٹی ہے اندرون جو سندھانی کو بھی آئل ہیں بیگنا بھرل میں باہر تاؤں لکھو ہوں دو الحمد للہ خیر خیر سے پانچ عقیدت کھڑی تھا اچن پانچ منزل حاصل کرے وجے تھا مگر سدے کو جو بدھے تو ہر کو چے تو فیضل سائیں اساں جو ہے آئے فیض سائیں رکھل شاہ بادشاہ جو چڑھی ممبر تے فیض ورایا ونڈے ونڈے اچے کو سراڈی تے رکھے پوجوان سراڈی تے رکھے کرے رنگ ہیں یہ روحانی فیض ہتے روحانی سکون ملتا بھلی باہر مانو کوئی روئندو ایندو وری ہتے ٹکے درگاہ کو زیارت کرے کھلندو ایندو اللہ جا بلکہ کچھ اڑا بیماری ہیں جو دوا کے ذریعے چھٹندا ہیں کچھ اڑا بیماری جو دعا کے ذریعے چھٹندا ہیں ایکڑو ایکڑو اٹل فیصلہ وہ ٹردو نہ ہے کل نفس ذائقت الموت وہ جو حقیقی دندو آئی ہوا الحمدللہ تھا پان ڈھٹو ہوں تو گھمدا پھرندا آؤ یہ اساں جو بٹھی جو نگر خانو آ اساں جو ڈوٹی اتے آ مجھے نالو محمد حنیف آ پان جمالی آیاں ان وقت قبو سعید خان جو رہائشوں آیاں سو سائیں جن جو دست بیت فقیر آیاں طالب فقیر آیاں سائیں جو ہی 64 ورسی ہوا جو کو ان وقت اساں ملائے رہا سر الحمدللہ پورے پاکستان میں عقیدت مند زائرین محبت کندڑ جے کے سائیں جن جا طالب علم وہ کراچی کوئٹہ جو سو گاجان جل مکسی الائے کتنا کتنا مطلب پورے سندھ بلوچستان کا تقریباً پاکستان کا مراد ون جے درگاہ سے اچن تھا حاضری بھرن تھا الحمدللہ جے کے عقیدت مند پنجو جے کے امیدوں کھڑی تھا اچن وہ مالکن کے مہر سے وہ ان عقیدت امیدوں پوری تھن تھیں سر صوفی اعظم جو یہی پیغام ہے انسانیت اول انسانیت نذات نپات کا ہٹی کر انسانیت انسان سے محبت کرن حق سچ جو پیغام ڈیندڑ یہ صوفی جو پیغام ہے پہرے وڈے میں وڈو خلیفہ سائیں فیض محمد المارو فیضل فقیر سائیں جن درگاہ تے بھی موجود آیا بے نمبر تے پالوان فقیر جکباد وارو ٹیوں نمبر احمد فقیر بھاگ کمال فقیر جو کا سو چھلگری وہ بھی بھاگ اڑا عقیدت مند بیا بھی کھوڑ سائیں جا سائیں فتح پور شریف کا جو سا ولایت مان پانچ گادن جا مالک بنیا ہے الحمدللہ ننگر نیاز جو بندوبست ہر میلے تے یا ہر ورسی تے ہر ایکی تے تھیندو رہندو آ مالکن دے طرفاں بیو نمبر خاص یہ تے جے عقیدت مند ظاہرین اتا اچن تھا پیا انہن کے جو ہند بستر جو بندوبست رہائے جو بندوبست بھی ڈنو ونجے تو ورسی کے اختتام پر ملک و قوم کی سلامتی کے لیے خصوصی دعا مانگی گئی اس موقع پر ایس ایچ او گندہ خاں جاوید احمد کلواڑ کی جانب سے فل پروف سیکورٹی کے انتظام کیے گئے تھے درگاہ کی طرف آنے جانے والے راستوں پر پولیس کے جوان بھی تعینات کیے گئے تھے سلیم گوپان گندہ خاں جو آ میں عشق دے انداز قسم چن کر جو آ میں عشق دے انداز